ملک سنگتا عارضی ٹوکا کنگا نشتو مجالسہ کنگا علاقہ چوالنگ سن 2020 دویں سال 8 مہینہ 28 تاریخ ٹھیمت کو روش ادا وجہ کادو مزارنی تکا مجالس بھی گئے بشکلی سیر کانڈا سنگات کو مجالسہ موجود نہ ادا مجالسہ موجود سنگتانی فرماش میرا نے فرماش باز آباد یا کہ کلندر فرماش خاص کار کاڈنگا فرکنگا ادا خدا بشکل اسپیشل فرماش باز آشباد اور یکی میرا خان فرماش بازو فرماش شاعر گلدین فرماش شاعر یاد خان فرماش عجوب فرماش باز آشباد یکی رایا صدو فرماش باز آشباد خاص کار یکی ناڑی حیدر دا فرماش اسپیشل باز آشباد باقی عرضی فرماش باز آشباد صدی طرف آبادی نے فرماش باز آباد نیال خان فرماش باز آباد فضل فرماش باز آباد ازل فرماش باز آباد یا میں طرف سنگتانی فرماش ہرنا یہ فرماش خاص کر ناڑی جوند ہے یا کہ پھر بنگ فرماش باز آباد استادینو فرماش اسپیشل باز آباد یا کہ خاص کر اکبر کنگرانی فرماش باز آباد کوٹا سری میرا خان فرماش ہے کہ نوی جان فرماش باز آباد ادا یا کتاب لا کلمڑی فرماش باز آباد روبر ذریخہ بڑنی فرماش باز آباد اللہ بڑی سنگتا خوش کنا ورہ بلکش فرماش باز آباد یا کہ خاص کر فرماش ملتان ملک تاجو ہے باز آباد یا کہ خاص کر گلشیر بزدر فرماش میر حمزہ مری دیرواڑ فرماش باز آباد یا کہ گیشتری فرماش سوری زامری فرماش باقی جلات فرماش باقی غلام یا کہ شیر ماز فرماش باز آباد میرا خان ایران فرماش باز آباد شبو فرماش باز آباد نصیر خان فرماش ادا کہ گلا حیدر فرماش باز آباد گشتہ سن 2022 سنا مہینہ 10 لیکوا تاریخ مروشی 4 آت کا کھلا ہے میں گرا گلشیر رنگا گپتنگا دا سی سلام کو عزتا مگرد توالکم سلام پیارا کو وش موبتا گشت عرضی تقوم شاعر انصاف زینا تیدلا تجادو جتو شو ارتگا گال قیمتی تا پلوا تا کو دھناری یکلا حیران سگن بادشاہ الفا نمن کے گشتگا نیست جواب کو کمپیوٹرا تناوی بلوچ سنگ ارتگا کوٹا سیڈا گوادرا کان دیرا بگٹی روبا دگتی مخترا تی شاعر رکنیا وجگا سوری کرم خانہ گرا نیٹنگ ویڈیوات کو در کپتنگا ملکان درا نیٹنگ ویڈیوات کو در کپتنگا ملکان درا ٹپا گشتو داشتگا میرا مریا گشترا سازنگ لولی داستگا سورا بناڑی ازگرا نی شہر جنگی لازمی پتاجو ملک خاطرہ ماہ بلوخ چار دائی میں نندوانی سربرا چما گندی تو وقفی عشق تو ستستا گشتوں بھلے تعریف عشقوں دا مرزا ہے رضوان سلا تاجو ناما گون سا چروش واجہ تجلا روشا دنیا کھل گندگے ہچی نہ لوٹی پولگا شیرو ملک بچنا لوگ خاندان درا جھٹے کھرڑ بزدار نشنی ملتان شہر حاضرہ ملک سلامہ پیش کرنا راجی دیانی غیرتا ترائے وان ربا پاک تہیرو بھیرا چمکگا کسے ترک ایوان دا گڈھائے نہ منچنا لاگا کبیتے اکلے تبوہان چڑھتی موسما مردہ بڑے مڑپو ما تنگب تھری گو تنگوا مردہ بڑے مڑپو ما تنگب تھری گو تنگوا ملک میگا گھٹنا ملک تاجو بیرے رہنوا اللہ وزیر راضی سو سنبھال تیما گشترا مہمان دلا کو چیٹ تو گھٹی نو صدادنا صدقہ مزاں بشک تو مال کشتگ بیلے کوا خیرت رندہ خیر نہ کر روزی ہلال برکتا نو ٹھاور وجارت غیبہ خدائی کلستا رو ڈھاکمی پکوک تو ٹیکا جثاگا گشترا ٹیکا جثاگا گشترا ترکی مزاں دورتنگا پنجاب صوبہ اندرا عثمان نوابی سے وزیر خوشی کستنگا ہرکسا ملک تاجو تمام کے دوستنی اگر جدرو ہیں علماء سردار خاص سنگ تھے وقت کاٹتی کو سیاستا ہدا مزاں دورتنگا ووٹر بھی تے کامیا قوم گشینی پشتنی راجی نندوانی ہمتا حاجی گشائے زورا چڑو سیالان جنگے ٹکرا اتفاق ضروری ہے شے پائدہ ملی گنی تا مگنڈے مثال ڈسگا پال میں سمجھنگا مگنڈے مثال ڈسگا پال میں سمجھنگا دا کل پلوا استاد موے چلی گجازیا پلٹا باز ملکی دروگا تاگر باڑا پندا مزلا باز سرا قومگار بھی رسی سری گو چکگا تاجو ملک رحمت آباد تھیاں الکا جند اڈگارو ہندتی ملتان شہرہ دیروا میر چاکری ماڑی دوٹا تا بنگلہ مانیا ایک صورت تاجو ملک بیٹھ کا ٹیکانگ دبئی کملا لائٹاں کھیاں روشنا در ملک مہمان کھائے تھی دیر وزیر بادشاہ حاجی لکھ سنگ تھا سعودی عربہ قطرہ در ملک دوران اشتوک جہازاں جنگے چکرا شوکا جہازاں جنگے چکرا دبئی ایران اٹلی روس گپتی جرمنا شوکا بڑیاں چرسو ہر قوم نیما وقفہ پٹن پنجابی بلوچ کشمیر گپتی گلتا دھرتی فسادہ بیڑتا بیگا ہزار معاملہ داں کو ملک تاجو میں پیش نمتا فیصلہ حقا حقا تورسو نشتو کنگے دالتا ظلمہ پر نشتو ظالمہ دیگر گریبہ وارا درو بند چکا زہرن دوزہ خلاف لو فرائے ہر پلوے دنب جنا ہٹکے ناپتی عالمہ ٹوکاں چڑو اے ٹوکاں چڑو کارم بنا زیرہ خدای لانتا تے بل بے زمیرہ شاہ یار کپر کھنے کو ڈسگا چر غیرتی مردان سمارا پکر روشے ترا تاجو میں مرد عزتی دا عزداران عزتا کمانڈر ہزار خندو سنی کو آج عرضی بھاگیا بگے مجھکتو دوزاں بھٹگا امبرا وار ملکہ دا تھنگا مال پول سی اندر پڑا دوزگل خیری گر جاکسی گمردی زورا تاکتا شہران کو یدر سنی می شاعری نیخیاں دعا بچتی تھوری ہوشگاں کل سر مچارا پلوا نیکو پروے صاحباں می لک
سلام ماجدہ ماجد ملکھا دوست نام نام گرانی دوبرا سازی گلا فرماش دولی و ناڑی اکبرا دسنا ملکھ زیرگی گوارن گی ہر میں فلا حالی مالوے